اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ نیشنل کرائم ایجنسی ءِ 190 ملین پاؤنڈ اسکینڈل ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ لوگ بانک بشریٰ بی بی ءِ ضمانت منظور کتگ۔ عمران خان ءُ بشریٰ بی بی اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ پیش بوتگ انت۔ بشریٰ بی بی ءِ درخواست آمید گس ءَ منظور کتگ۔ احتساب آمید گس ءَ بشریٰ بی بی ءِ 5 لکھ کلدار مچلکہ ءِ عوض ءَ ضمانت منظور کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ بشریٰ بی بی ءِ کرپشن ءِ نشاندہی ءِ سرا جنرل عاصم منیر ڈی جی I S I ءِ عہدہ ءَ دور کتگ۔ سویلین تنصیبات ءَ ہواریں ٹولیانی ہلاپ ءَ ناشرکاری گرودار ءِ آمید گس ءُ فوجی تنصیباتانی سرا ارش ءَ ہواریں مردمانی ہلاپ ءَ آرمی ایکٹ ءِ ہلاپ ءَ مقدمہ چلائینگ بنت۔ ویل ءَ پد ہچ وڑیں نوکیں قانون جوڑ کنگ بوگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک مارشل لا ءِ وڑیں جاور ہال ءَ انت، ملک ءَ آرمی چیف چلائینگ ءَ انت، پاکستان ءَ جمہوریت نزور انت، ملک ءَ جمہوریت ءِ مستقبل روشنا انت، پرچا کہ 70 درسد ووٹ بینک ءِ سیاسی گل اے رنگیں گامگیجاں دارگ نہ بیت۔ قانون ءِ بنجاہی وزیر سینیٹر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ہائی کورٹ آئینی درجہ ءَ سپریم کورٹ ءِ چیردستی ءَ نہ انت۔ قانون ءَ ہچ جاگہ نبشتہ نہ انت کہ کمیشن چیف جسٹس ءَ جست کنگ ءَ جوڑ کنگ بیت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ قید ءِ وہد ءَ بیہار داتگ کہ اگاں آ رہا کنگ نہ بوت گڑا کارکن دوبر تیار بہ بنت۔ عمران خان گوشگ ءَ انت کہ آئی ءِ توار ءِ ایر جنگ ءِ واستہ قانون سازی کنگ بوگ ءَ انت۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ءُ سینئر وکیل امان اللہ کنڈرانی ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ آڈیو لیکس ءِ بوگ ءَ پاکستان قانون ءُ ججانی کلاگی کنگ بوتگ۔ عدلیہ ءِ سیادیانی سبب ءَ سفارشی ءُ بینچ فکسنگ ءِ پیش گوشیانی سبب ءَ قانون پادمال کنگ بوگ ءَ انت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ ضمانت ءِ منظوری بوگ ءَ 5 روچ گوستگ، بلے انگت ءَ آ رہا نہ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءِ ضمانت سپریم کورٹ ءَ 18 مئی ءَ منظور کتگ، بلے انگت ءَ گوادر ءِ لاک اپ ءَ انت۔ مولانا ہدایت الرحمان ءَ مروچی ہندی آمید گس ءَ پیش بوتگ۔ آئی ءِ گوشگ بوتگ کہ سپریم کورٹ ءِ نیمگ ءَ نبشتہی منگ نامہ ءِ سر بوگ ءَ پد آ ضمانت ءِ سرا رہا کنگ بیت۔ پسنی ءِ دمگ گانو کلانچ ءِ جاہمنندانی دمگ ءِ بازیں مردمانی ہلاپ ءَ زہرشانی برجاہ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بازیں مردم مئے مال ءُ ملکتاں زور برگ ءَ انت۔ پریس کلب ءِ دیما زہرشانی کنان ءَ آہاں گوشتگ کہ انتظامیہ چریں زوراوراں مئے ملکت ءُ ماڑیاں پہ زور پلگ ءَ انت۔ خاران نارو ءِ دگ پنڈ ءِ کمی ءِ سوب ءَ سرجم ءَ جوڑ نہ بوتگ۔ اے دگ نہ ایوک ءَ خاران شہر ءَ گوں بازیں میتگاں ہمگرنچ کنت، بلکیں کراچی ءُ ایدگہ مزنیں شہراں چہ ہمے دگ روت۔ دگ ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سوب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ خضدار ءَ پیرا میڈیکل اسٹاف ایسوسی ایشن ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ بوتگ۔ روانک چہ ٹیچنگ اسپتال ءَ در اتکگ ءُ پریس کلب خضدار ءِ دیما آسر بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پیرا میڈیکل اسٹاف شپ ءُ روچ کار کن انت، مہلوک ءِ خدمت ءَ کن انت، بلے وہدے مراعات ءِ گپ کیت گڑا آہاں ہچ وڑیں مراعات نیست۔ گوادر ءَ مکی مسیت ءِ نزیک ءَ شارٹ سرکٹ ءِ سوب ءَ گد ءِ دکان ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ سوب ءَ دکانداراں مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ دکاندارانی گوش انت کہ واپڈا کارندہانی نااہلی ءِ سوب ءَ آس لگتگ ءُ مارا تاوان بوتگ۔ اگاں واپڈا پہ اے دمان ءِ واستا لین بند بکتیں، مارا اے وڑا تاوان نہ بوتگ ات۔ کلات ءِ دمگ غریب آباد ءِ نزیک ءَ زاہ کور ءَ گوستگیں سال ءَ ہار ءِ سوب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ کور ءِ کپتگیں پیل ءِ پادگ انگت ءَ کپتگ انت۔ چہ ایشی ءِ سوب ءَ لیگاریں آپ جم بوگ ءَ انت۔ لیگاریں آپ ءِ سوب ءَ دمگ ءِ سنٹی گیش بوتگ ءُ مہلوک وڑ وڑیں نادراہانی آماچ انت۔ شہداد کوٹ ءَ گوستگیں 4 ماہ ءَ دمگ ءِ مردماں سل ءُ لیگاریں آپ کارمرز کنگ ءَ لاچار انت۔ محکمہ پی ایچ ای، ضلع انتظامیہ ءُ ایدگہ واکدار سرجم ءَ بے توار انت ءُ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ چہ ایشی ءِ سوب ءَ دمگ ءِ مہلوک وڑ وڑیں نادراہیانی آماچ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہچ پاکستانی جناح ہاؤس ءَ سوت نہ کنت، اے ناشرکار ءُ پاکستانی کار انت۔ 9 مئی ملک ءِ تاریخ ءِ بدترین ویلے، انچو کہ دژمناں زیارت ءِ قائد ءِ لوگ سرا ارش کتگ ءُ لوگ تباہ کتگ، ہمے وڑا لاہور ءَ جناح ہاؤس سوچگ بوتگ۔ ہچ پاکستانی اے کار ءَ کت نہ کنت۔